أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومنهم من يستمع إليك حتى إذا خرجوا من عندك قالوا للذين أوتوا العلم ماذا قال آنفا أولئك الذين طبع الله على قلوبهم واتبعوا أهواءهم والذين اهتدوا زادهم هدى وآتاهم تقواهم فهل ينظرون إلا الساعة أن تأتيهم بغتة فقد جاء أشراطها فأنى لهم إذ جاءتهم ذكراهم فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك وللمؤمنين والمؤمنات والله يعلم متقلبكم ومثواكم. صدق الله العظيم. سورة محمد شپگشتما سپارہ اور شپارسم آیات. مخ کے آیاتونو کی دا مومنانو او دا کافرانو حال ذکر شو. یو قسم دا کافرانو چھ منافقان ورتوی نو پظاہر مسلمان وی خودنن پزڑک کافران وی دا منافقان وی. نو اس دے آیات کے دا منافقان ذکر کی گی کہ پظاہر خودوی دا پیغمبر علیہ السلام خبر اوریدو تا راغلی دی اغوگی اخیری خود ازڑا توجہ نشتا دا پیغمبر علیہ السلام خبرو تا سوچ پہ نکی. نو چکل دا پیغمبر علیہ السلام مجلس ختم شی اور دوی پاشی نو بار دا اہل علم نا صحابہ کرامو نا تپوس کئی دے سڑی سووے. دے سڑی نسوک مراد دے پیغمبر علیہ السلام وی دے سڑی سووے دام نوی چے پیغمبر علیہ السلام سووے. پا دی تپوس پختنہ کے دا دوی غرض دارے چے صحابہ کرامو تا اشارتن دا خبر خی چے دا خبر قابل دا توجہ ندی منگو تا توجہ ندا کرے خسی ہوئے. یعنی دا پیغمبر علیہ السلام خبر قابل توجہ ہم ندی زکا تا منگ توجہ ندا کرے نو سی ہوئے. نو دا بے ادب خلق دی بی ایمان خلق دی دا دوی بیان دے دے کی دا دوی پا دی ظلونو باندے اللہ مہر جباریت لگو لے دے. دا دوی پا ظلونو باندے سما خبر اثر نکی. دوی لدنے کے توفیق اللہ نور کی صرف دخل خواہشات و تابداری کی. وَمِنْهُمْ مَنْ يَسْتَمِعُ إِلَيْكَ بعض دے کافرنا من اغسوک دی یستمع الیک چتا تغوگ اگدی بظاہر اغوگ اگدی حتی اذا خرجوا من عندکا تردے چی دوی استاد مجلس نعوزی اذا خرجوا من عندک استاد مجلس نبہروزی قالوا للذین اوتوا العلم نو دا منافقان اوئی اغا چاہتا چی علم و تورکلے شوئے دے صحابہ کرام توئی ماذا قال آنفا اس یہ سوئل
یعنی پیغمبر علیہ السلام اس مخ کے سو ویل اولئک الذین طبع اللہ علی قلوبہم اولئک الذین دا اغ خلق دی دا منافقان اولئک الذین دا اغ خلق دی طبع اللہ علی قلوبہم کہ اللہ دا دوی پزلون باندے مہر لگولے دے واتبعوا اہواءہم دوی تابداری کرے دا دخپل خواہشاتو والذین اہتدوا زادہم ہدا وآتاہم تقواہم والذین اہتدوا او اغ خلق چی پلار دا ہدایت باندی دی کرم مومنان دی دا صداقت پلار باندی روانی دا غوی ترقی پا ہدایت کے نصیب کی گی والذین اہتدوا اغ خلق چی پلار دا ہدایت باندی دی زادہم ہدا وآتاہم تقواہم زادہم ہدن اللہ زیاد کرے دے دوی لرہ ہدایت وآتاہم اللہ ورکڑی دے دوی تا تقواہم تقوا پرہیزگاری دے دوی مخالفت نہ بچ کے دل اللہ ور نصیب کری دی فَهَلْ يَنظُرُونَ إِلَّا السَّاعَةَ أَن تَأْتِيَهُمْ بَغْتَةً منافقان کافران دا قرآن نصیحتون اوری دا پخوانو قومن عبرتناک مثالن و حالات اوری دا جنت او دا دوزخ وعدے ووری دلی دے نپس پا منلو کی دا کم چیز انتظار پاتے دے چی دوی دا خدا رسول خبر امانی دا سشی انتظار دے بس صرف دا انتظار دے چی قیامت پی راشی نو قیامت پی راشی نو بیا با دا وقت کے دے خو منل او کی خدا منل با بیا صفحہ دا ولا ورکی پا دا وقت کے منل و پویدل فیدہ نہ ورکی نو قیامت خو اللہ والا وقت مقرر کرے اور راضی با پخپل ٹیم باندے و دا قیامت نمخ کی علامات قیامت خو راغلی او پا علامات قیامت کے زمان دا پیغمبر علیہ السلام ہم دا قیامت یو علامہ دا حدیث مبارک کے راغلی چی پیغمبر علیہ السلام منزمے گوتا او مسواک گوتا دوارا یو ذکر دی دلاس منزمے گوتا او مسواک گوتا دوارا یو ذکر دا منزمے گوتا یو پوٹے مخ کے دا او مسواک گوتا یو پوٹے رستو دا وی فرمائل چی انا والساعتو کہاتین زو قیامت دقا شانتی یو زیو خدا منظمے گوتا چی لدے مسواکی گوتا نی مخ کے دا نو دقو نزد قیامت نرا مخ کے شم قریب ہوتی دا قیامت مانا مخ کے شوی خوزت را مخ کے شم نو فحل ینظرونا دا کافر انتظار نہ کئی الا الساعت مگر دا قیامت انتظار کئی ان تأتیہم بغتتن کہ ناصاپ ہوتا قیامت راشی فقد جاء اشراتها علامی دا قیامت راغلی دی قیامت خو ندی راغلی خو علامی دا قیامت راغلی دی نو علامات قیامت پیغمبر علیہ السلام پا احادیث کے بیان کری دی پیغمبر علیہ السلام فرمائی دا قیامت علامی کہ علم بپورتا شی دنیا کی دا دین علم شتا خدا دا دین علم دا با دا دنیا نا پورتا شی یو علامہ دا قیامت دادا دویم دا چی جہل بزیاد شی ناپویتیا بزیاد شی دا دین ناپویتیا بزیاد شی دریم علامہ دا چی زنا بزیاد شی او سلورم علامہ دا قیامت دا چی شراب خوری بزیاد شی ارض شرابو نبی
پنځمه علامه ده چې سړي به کم شي، او شپږمه دا ده چې ښځې به زیاتې شي، تر دې چې د 50 ښځو ذموار یو سړی وي. ضروري نه چې دا ټولې د ښځې وي، څوک یې مور، څوک یې لور، څوک یې خور، څوک یې ترور، خو ذموار یو سړی دی او 50 ښځې ورته پاتې دي. یو روایت کی دی چھے علم با کم شی، جہل بخور شی، جہالت بخور شی. بل روایت کی دی پیغمبر علیہ السلام فرمائی کہ مال غنیمت با شخصی دولت اگنلی شی. مال غنیمت ہر سڑے بے اخفل ذاتی مال گنیو راجہ مکی راکا گئے، او کچا سر امانت کی خودیشی نو دویم علامت دار چھے امانت با مال غنیمت اگنلی شی. حلال با اگنلی شو بس خوری بے خلق. بل علامہ دا کہ زکاة با تاوان گنلی شی، دا خو ٹیکس دے، زکاة تا با ٹیکس و تاوان ہوئی، یعنی پا زکاة ورکولو بے ازلت انگیگی. او یو علامہ دا کہ دا دین علم با دا دنیا دا غرض دا پارا حاصلیگی. دا دین علم سلکے دا دنیا کاربا میں پیوشی، دے لبا علم حاصلی. او یو علامہ دادا کہ سڑے با دا خپل خد تابدار وی او دا مور با نافرمان وی. دا خد تابدار وی او دا مور نافرمان. او یو علامہ دادا چھے دوست با قریب گنی او پلار با لرے گنی. پلار لبا لیفٹ نور کئی اور دوست لبا دیر لیفٹ اور کئی. اور یو علامہ دارا چھے آخر زمانہ کی دا جماعتو ندی لیکن باس شور و زوگوی، جماعتو نو کی دا دنیا شور زوگ. اور یو علامہ دارا چھے دا قوم سردار دا طولو نزیاد فاسق او بد کرداروی، دا با دا قوم سرداری. پٹول قوم کے دا طول نزیاد فاسق و بد کردار، دا با دا قوم مشری. او دا بل علامہ دا چی دا قوم نمائندہ دا طول نزیاد رزیل، دا با دا قوم نمائندہ وی. لسم علامہ دا چی دا یو شریر عزت بس صرف دے دا پارا کی گی کہ عزت یو نکم نبیاو میں چیڑی تنگئی با میں نو دا یو شریر انسان قدر عزت با دا غد شر نا دا بچ کے دو دا پارا خلق کئی. یو لسم علامہ دادا چی گانے بجانے والا خزے دا با عامی شی، دا خزو گانے بجانے دا با عام شی. دو لسم دادا چی عام گانا بجانا بزیاتی، اور دیار لسم علامہ دا چی شراب بس کلی شی. اور سور لسم علامہ دا قیامت دادا چی دا دے امت اخیری خلق با پخوانو بزرگانو پس بدی ردی ہوئی، لعنت با پی ہوئی. چی دا علامی دیولی دے نبیا دا یو سری سیلے دا سر طوفان انتظار کوا، دا یو زلزلے انتظار کوا، دا خلق بطول پس مکہ کی ڈوبی گی بیا، اور شکلنا بم بدلی گی، بزوگان و خنزیران وغیرہ دا بدا دے انسانانو نجوڑی گی، اور دا اسمان نبا کانی راورے گی، دا کانو باران بکی گی. اور علامے دا قیامت بدا سے زر زر رازی لکہ چلے یو امیل تار اشلی گی و دا دانے تس نس خورے ورے زر زر را اغرزی گی. دا سے با علامے دا قیامت را خوری گی. فقد جاء اشراتها، علامے دا قیامت را غلی تاسوی بھی نے. فَهَلْ يَنظُرُونَ إِلَّا السَّاعَةَ، پدا کافران انتظار نہ کئی الا الساعة مگر دا قیامت انتظار کئی، ان تأتیہم بغتتن چی ناسا پدوی تا قیامت راشی. فقد جاء اشراطها، فتاقیق سر راغلی دی علامے دا قیامت. فانا لهم
اذا جاءتهم ذکراهم فانا لهم پس کل بدویت نصیب شی اذا جاءتهم چکل راشد دویت قیامت ذکراهم نصیحت و پوئے بوت کل نصیب شی فانا لهم ذکراهم پس کل بدویت نصیحت نصیب شی چی قیامت پر راشد اذا جاءتهم چی قیامت پسر راغن سبب یا فیدو کی فعلم پوئشتو انہو لا الہ الا اللہ کہ نشتری لائق دا عبادت بغیر دا اللہ نا واستغفر لذنبک وللمؤمنین والمؤمنات پس بخنا اغوارتو لذنبک دخپ الخطا وللمؤمنین والمؤمنات او دخ مؤمنان سرو مؤمنان خض دا پارهم بخنا اغوارا ذنب کا ستا گناہ نو دا ہر چا گناہ دا اغد مرتبے موافق وی یو کار خوی بل کار دا غینا خوی او بل کار دا ٹولونا دیر خوی نو دا درے وارا کارونا جائز دی خکار دا اغی نخ او دا طول نخ دا دریوار خدی جائز دی گوڈ بیٹر بیسٹ او پا فارسی کی بہتر او بہترین نو دا دریوار خدی خو دا پیغمبر شان دا طول نا اوچت تے نکا پیغمبر بہکار اوکی یا بہتر کارو کی او بہترین انکو نو دا دا پا حق کی دا گناہ گنلی شی چی تو خو پیغمبرے تا با بہترین کرو بہتر دے والے اوکو او دا بہ دے والے اوکو گوڈ او بیٹر دے والے اوکو بیسٹ با دے کرو بہترین با دے کرو تو پا دے والا زورن اور کی عطاب و زورن اور کی ستا دا شان مناسب نہ دی تارے والے کو دا علماء یو خبر کیوی حسنات الابرار سیئات المقربین دا عام و نیکانو خلق نیکی دا دا غی خاص نیکانو پا حق کے غب بدیگن لی چیز دا تا والے کو ستا دا شان مناسب کو نہ دا واستغفر لذنبک دا خپلی گناہ بخنا غوارا دا پیغمبر گناہ نکی خود دیتے گناہ دا زورنے پا الفاظو کی وطا گناہ ویلا چی تاغا بہترین والی نرے کرے چی بہتے کہو او بہتر دے کہو بہترین نی والی نرے کرے دا دیم معافی غوارا پیغمبر علیہ السلام با پروس کی سلسل زل بخنا غصہ یا اللہ معافی رہتا استغفر اللہ استغفار بے سل کرتے ہوئے ہاں مجلس کی خبریں بیم کولو استغفار بیم وی نو دا دا پیغمبر دا پارا شلا او دا غفران یو بلا معنی دا پردا استغفار کے غفران دے بخنا نو دا بخنا غسل دا غفران دا دی یو معنی دا پردا نو زوت چی گناہو کو او منگوئی چی نطلب غفرانکا یا اللہ ستانا غفران بخنا غوالو استغفر اللہ نو دا دے غفران دا مطلب کہ اللہ ما خو گناہو کرو دے پا وجہ مال دوزخ لائق شو نو خدای زما او دا دوزخ پا منز کے پردہ واقع کا دا غفران او دا استغفر اللہ دا مطلب شو زما استانا پارا چی خدای ما گناہو کرو او دا دے پا وجہ زد دوزخ لائق شما نو دا دے دوزخ او زما پا منز کے پردہ واقع کا دا دوزخ نمی بچ کا دا عام خلقو دا پارا دا غفران مانا دا او دا پیغمبر دا پارا دا غفران مانا دا شلا کہ خدای زما او دا گناہ پا منز کے پردہ واقع کی چی دا سارا دا گناہو نکما چی دا او نکم گناہ چی گناہگار نشم خدای ما دا گناہ نبچ کا پیغمبر علیہ السلام با بخنا غستا استغفر اللہ
خدای ما دا گناہ نہ بچ کا، دا گناہ کا بخنہ شلا، واستغفر لذنبک، دا گناہ نہ بخنہ دا کہ خدای زمانہ گناہ امکی، واستغفر لذنبک، بخنہ اغوارا دا خپل گناہ، یعنی دا خپل اجتہادی غلطے بخنہ اغوارا، یا دا ترک اولا جاگا بہترین دی پریخر داغے پا ترک باندے بخنہ اغوارا، وللمؤمنین والمؤمنات، او دا عام و مومنانو سڑو او مومنانو خضو دا پارا ہم بخنہ اغوارا، دا امت دا پارا بخنہ اغوارا، دا پیغمبر علیہ السلام زان لم بخنہ غستا، و دا امت دا پارا تر آخر پورے بخنہ غستے دا. شب معراج کے پیغمبر علیہ السلام اللہ پاک سر دا راز و دا نیاز خبری کولی، پا اغدے کہ امتی ایر کڑے ندے، خدای امتیان را لو بخا، وی دغه وقت و توحی وشلا محبوبتا دا امت پا غم کی دیر زیاد غم جنی، ولسوف یعطیک ربک فترضا، ستا رب بتا تا دمر امت در ابخی فترضا چی تبا پی رضا شو تبا پی خوشحال شی، بس خوشحال ہے. الہ العالمین چی خبر دا سے دکنا چی زبا پی خوشحال ہے، نو زبا تر اغی نا خوشحال ہے کم چی دا یو امتی میں رضان نمخ کی جنت تا لیگری نی، چی طول جنت تلار شنو علی با خوشحال ہے گم. دا پیغمبر علیہ السلام امتیان دا پیغمبر علیہ السلام دا خوشحالو دا پار اللہ بطول بخی. وللمؤمنین والمؤمنات واللہ یعلم متقلبکم ومثواکم، اللہ تمعلوم دی، واللہ یعلم او اللہ تمعلوم دی متقلبکم ومثواکم، زید اوڑے دو روڑے دو ستاسو، ومثواکم او زید ٹکانی ستاسو کور اللہ تمعلوم دی. ہر سمر پردو کی چی اوڑے روڑے بیا جنت تا یا دوزخ تا دے، چی جنت یا دوزخ ستاسو اصلی کور دے، دا طول اللہ پاک تا معلوم دی. واللہ یعلم متقلبکم ومثواکم، اللہ پاک تا معلوم دے متقلبکم زید اوڑے دو روڑے دو ستاسو، ومثواکم و مستقل ٹکانم اللہ تا معلوم دا. پا ہر انسان باندے ہر قسم حالات چرازی، عارضی و وقتی طور باندے ہم او کا مستقل مشغلے بھی ہم، نو پاغی باندے اللہ خبردار دے. مختلف حالات احوال اور مختلف زمانے اور مختلف مکانات چرا انسان پا کے اوڑی روڑی دا طول اللہ پاک کا معلوم دی، دا اللہ نہ ہے شے ہم پٹن دے. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار برحمتك يا أرحم الراحمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويقول الذين آمنوا لولا نزلت سورة فإذا أنزلت سورة محكمة وذكر فيها القتال رأيت الذين في قلوبهم مرض ينظرون إليك نظر المغشي عليه من الموت فأولى لهم. صدق اللہ العظیم. سورة محمد شپگشتما سپارہ شلم آیات.
وَيَقُولُ الَّذِينَ آمَنُوا لَوْلَا نُزِّلَتْ سُورَةٌ دا پیغمبر علیہ السلام مرگری دا کافرو دا ظلمون نا تنگ شو و دا وقت دا جہاد حکم نو شوی نو بعض صحابہ کرام سوال کو چے اللہ دے دا سے او صورت نازل کی او دا سے حکم دے نازل کی چے من تا دا جہاد اجازت اوشی نو دا جہاد اجازت اوشو بیا بعض کسان داسیو چی دا جہاد حکم راغے نو بعض منافقانو او بعض کچا مسلمانانو پاغوی باندے یو قسم یرا او حیبت راغے کہ دا جہاد دا حکم راغے نو دا سے روب پہ راغے چوئے لکہ دا بے ہوشے پا دے حالت کے دا زنکدن پا وقت چی دا سترگے اوڑی روڑی و نظر پکینی دا قصر یرا پہ راغلا کہ کدا حکم رستشنو خوئی نو دا دا منافقانو دا کچا ایمان والا و خلقو کارو پوخ ایمان والا دا غوی دا کیفیت ندے اغوی دیر زورتیا سرا دا اللہ پلار کی جہاد کی وَيَقُولُ الَّذِينَ آمَنُوا وَاِي حَغَ خَلَقْ چی ایمان روڑے دے لَوْلَا نُزِّلَتْ سُورَةٌ ولن نازلی گی او سورتو چپاغے کے حکم دا جہاد وی فَإِذَا أُنزِلَتْ سُورَةٌ مُحْكَمَةٌ پس ہر کلا چی نازل شو یو سورت محکم سورت محکم نازل شو دا قرآن پاک ٹول آیاتنا ٹول سورتنا محکم او مضبوط تھی دا لغت پا اعتبار بانے محکمتن مضبوط نو دا لغت پا اعتبار بانے دا قرآن ہر یو صورت محکم و مضبوط تے خود شریعت یو اصطلاح دا او پدغ اصطلاح کے محکم اغی آیاتون طویلی کی گی چی نا قابل نسخوی منسوخ کی گی نا دا منسوخ پا مقابلہ کے محکم بھی یو اصطلاح دا نبیا دا صورت سرا دا محکم دا لفظ و دا قید لگے دل دا دی وجہ دی چی دا عمل شوق با علی پورا کی گی چی یو صورت دا سے نازلی شی چی بیا منسوخ کی گی خونا رد و بدل پا کی بیا نرازی نو دا جہاد چی سمر آیاتون راغلی دی اغا منسوخ شوی ندی طول محکم دی اصل مقصد حکم دا جہاد او پاغیبان عمل دی نو دی وجنا دی صورت سرا محکمت اللفظ زیاد کری شو نو دا کمزوری او منافقان دا اغوی دا پارویل چی اولا لهم بعض مفسرین وی چی اولا لهم دا دے مطلب چی قاربهم ما یحلکوہو دا دوی دا ہلاکت اسباب نزدی شو را نزدی شو دا دوی دا ہلاکت اسباب چی غوار جہاد او چی کل جہاد حکم راشی نو بیا دربان استرگی توری گی بیا تکڑش جہاد بکے وَيَقُولُ الَّذِينَ آمَنُوا
وائی اغا خلق چی ایمانی روڑے دے لولا نزلت سورتن ولن نازلی گی یو سورت فَإِذَا انزلت سورتن ہر کلچ نازل شو یو سورت محکمت محکم چی داغی آیاتنا منسوخ کی گنا وَذُكِرَ فِيهَا الْقِتَالُ پاغے کے ذکر دا جہاد راشی رَأَيْتَ الَّذِينَ فِي قُلُوبِهِمْ مَرَضٌ تبابین اغا خلق چی داغوی پزنونو کے مرض دا نفاق دے نو تبابین داغی خلقو لر ینظرون الیک آغوی بتاتا داسی گوری نظر المغشیے پشانت دا نظر دا بے ہوشا علیہ چی پدبان بے ہوشی راغلی وی من الموت دا مرگ چی دا مرگ بے ہوشی پراشی نستر کے گولے اوڑی روڑی توراتو کی گی خو نظر پکی نوی نو دا دیر ہے بطبا دا منافق دا سر کے دقا سی اوینے رأیت اللذین فی قلوبهم مرض تبوینے اغا خلق فی قلوبهم مرض چی دا غوی پزرونو کی نفاق مرض دے ینظرون الیکا غوی بتاتا گوری نظر المغشی پشانت دا نظر کولو دا آغی کس چی بی ہوشی راغلی بی علیہ پاغبان من الموت دا مرگ فاولا لهم حلاکت دا دوی دا پارا یا قریب شدوی اسباب دا حلاکت تا طاعت و قول معروف حکم من الپکار دی طاعت و قول معروف و خبر سم پکار دا دا تابدارے خبر پکار دا پزان شیع دلیل وصل ندی خو و پکار داری چی دے خلق فرمان برداری خکار کروا پا جب باندے دا اسلام و دا اسلام دا احکام و دا قبل ولو اقرارے کروی دا کار خبر دا چی عملا دا اللہ و دا رسول حکم اومنی او کل خبرو کی نو بیا که پا جہاد کے کلک حکم راگے چی طولو زے نو طول بوزے زان با اللہ تا رشتی نے ثابت کی نو دا خبر را نور اللہ تا پتا را نامرد سڑے اللہ جہاد تا نمخ کے کئی چی کم بزدل و نامرد دے ناغا اللہ جہاد تا نمخ کے کئی رسول اللہ جہاد تا نمخ کے کئی حکم نمن لوبانے بندہ کافر کی گی نو تخپل طاعت تابداری کا رکن اور اللہ و اللہ رسول تا تگوری کتا دا جہاد دتلو قابل او بدلے گی او کتا بزدلے نو بس پاتی بنی کی طاعت و قول معروف طاعت او حکم منل او خبر اخکل کول پکار دی فاذا عزم الامر چکل پکار کی تاکید پیداشی حکم مضبوط اشی فلو صدق اللہ کچری دوی اللہ تزان رشتی نثابت کا جہاد لڑوان دی شو لکان خیرا لهم داد دوی دا پارب بہتروی فهل عسیتم ان تولیتم ان تفسدوا فی الارض وتقطعوا ارحامکم فهل عسیتم تاسنا دا توقوهم کی دیشی ان تولیتم کچر تاسو حاکمان شے ان تولیتم کچر تاسو تا حکومت و اقتدار حوالشی دا توقم دا نکی دیشی کہ دا حکومت پا نشک با مستے دا دنیا دا مال را جمع کولو پا حرس کے بدنا اللہ و دا اللہ حکمون ایرشی دا مال پا کشمکش کے بے دا خود غرضے پا جگڑو کے با انخطے نو اخیری نتیجے بیدائشی چی پٹول ملک کے با فتنہ و فسادی حکومت و اقتدار بدر حوالشی ان تولیتم کتاسو تو حکومت و اقتدار حوالشو نو دا اقتدار پا نشک رشتہ دار بن پیجنی اشنا بن پیجنی
بس پیسے با پی جنے را جمع کول دا پیسو با پی جنے وی نرور عزیز و نیو دوانیز بس پا دوانیز برور عزیز پرے دے نو پا دے ملک کے بعد نہ فتنہ و فساد راشی قطع تعلق بشوروشی رشتہ داری بختم کی یو معنی دا ان تولیتم دارا چی تاسو کہ حکومت و اقتدار دا تحوالہ شو نو تاسو با دا اللہ حکمون نافذ نکے او پا ملک کے با خود غرضی در کے زیادت شی فسادون بشوروشی طول خلق بطن کی اشارہ پا کدار ہے کہ اللہ غالب کرلے اس خود کافر نہ تنگی ہو کہ اللہ غلبہ درکلو حکومت ادھر کنو گورے فساد مکوا خود غرضی مکوا دا اشارہ شلا او دا تولیتم بلا معنی اعراض کول مخ اڑول فهل عصیتم ان تولیتم ان تفسدوا فی الارض تاسو نہ دا توقع کی دیشی ان تولیتم کچل تاسو دا اللہ دا حکمنا اعراض کو مخم تنوارو یعنی دا اللہ حکم انمنا جہادم انک نو پا دنیا کے با امن و انصاف قائم نشی اللہ توی جہادو کا و ان تولیتم کچل تاسو اعراض کو دا جہاد نا مخوارو نو امن برانشی انصاف برانشی نو چی دنیا کے امن و انصاف نی نو ظاہر ہے چی بد امنی بشی فسادات بشی او حق بسوک نپیجنی دا دویم معنی شلا او دا ان تولیتم بل مطلب دا ام کی دیشی کچر تاسو دا ایمان روڑو نا اعراضو کو جہاد نا ایمان روڑو نا مخوارو نو دا جاہلیت دا زمانے اگر دور با بیارا شی فسادات با پیدا شی او پر لگا لگا خبر با رشتہ دارے ختم کے دا دنیا نقشہ و بیا بدل شی امن و امان با ختم شی او کدے آیات کے خطاب منافقین تشی نو بیا مطلب دارے کہ دا جہاد نا مخوارو نو تاسو نا توقع کی دیشی چی عمدہ سے بتاسو کوئے چی مخ با اڑوے او پخپل منافقانا عادتنو با پا ملک فساد شروع کے او دا مسلمانانو سر چکم رشتی دی اگا با پریگ دے پرواہ بے نکوے دا کافر و مددگار با جوڑ شے تولی مانے پخپل زی درستی دی فہل عصیتم پس تاسو نہ دا توقع ہم کی دیش ان تولیتم کچر تاسو تا حکومت و اقتدار حوالے شی ان تفسدو فی الارض ازمکہ کے با فتنہ و فساد خور کے وتقطعو ارحامکم او تاسو بخپل رشتے قطع کے خپل ولیبم ختم کے فهل عصیتم تاسو نہ دا توقع کی دیشی ان تولیتم کچر تاسو دا جہاد نہ اعراضو کو یا تاسو دا ایمان روڑو نہ اعراضو کو ان تفسدو فی الارض نظمکہ کے بفسادو کے وتقطعو ارحامکم او خپل منز کے رشتے و تعلقات بم ختم کے اولئک الذین لعنهم اللہ جدا دا حکومت و اقتدار پا نشک مسشی رند و کنشی عقل کار پریگ دی نہ خدای پیجنی نہ دا خدای حکم پیجنی نہ پدوی لعنت دا اللہ اولائک الذین دا اغا خلق دی لعنهم اللہ چی پدوی بان لعنت دا اللہ دے فاصمهم واعما ابصارهم نو اللہ دا دوی غوگونا کان کری دی استرگے ولڑندے کری دی افلا يتدبرون القرآن ام على قلوب اقفالها افلا يتدبرون القرآن آیا دوی سوچ و فکر نکی تدبر نکی سوچ و فکر نکی پا قرآن کی خیال نکی قرآن تا
ام علی قلوب اقفالها او کد دوی پزړونو باندې مهرونه لګېدلې دي زړونو ته جلندې او تالې پرتی دي منافق په قرآن کې سوچ نه کوي نو د شرارت په وجه د دوی پزړونو باندې مهر لګېدلې دي جلندې پې لګېدلې دي نصیحت ورته دننه ورځي د قرآن د پوهې توفیق ورته په اسانه نه میلاویږي نو د جہاد توفیق بہت سے ملوشی ان الذین ارتدوا علی ادبارهم بے شک اغا خلق چه مرتد شوی دی پخپلو شاگانو بانے ارتدوا الٹ شوی دی علی ادبارهم پشاگانو یعنی اسلام تے مخو بیا اسلام تا شاکر واپس کافر شو من بعد ما تبین لهم الہدا رسل دا دوینا چی دی تا خوازح شوی دی ہدایت الشیطان سول لهم شیطان دوی تا بد خبر خشتخ کار کری دی سول لهم شیطان دوی تا پزرک دا بد خبر سمخ کار کری دی و املا لهم دوی تے دا رستو کے دو دا عمر دا زیادے دو وعدی کری دی املا لهم امیدون ورمخ کی کری دی زندگی با دیر شی جہاد لمزا کلاڑے مڑ بشی او چی جہاد لنزے نکور با دیر عمر جم دے املا لهم دا دیر مدے دا جن امیدے ورکڑے دے محلتنے ورکڑے دے شیطان و تپزو کے دا خبر خشتا کری خود شیطان وعدے دا دروغ دی وما یعیدهم الشیطان الا غرورا شیطان دوسرا وعدے نکی مگر دا دوکی ذالک بانہم قالوا للذین کرہوا ما نزل اللہ سنطیعکم فی بعض الامر منافقان دا مدینہ منورے یہود وغیرہ سر بے دوستانہ تعلقاتو ہم مسلمانانو سر تعلقاتو وی من مسلمانان یو نو یہود تبیوی من پظاہر اسی مسلمانان شوی نور خو من مسلمانان نیو او کدا مسلمانان استاسو سر جنگ شروع شو گورے من پتاسو حملے نکو یہودیانو تبیوی کتا سر مسلمان جنگ کئی نو گورے من پتاسو ڈز نکو بالکل با زمانگ نا یرے گئے ما منگ مسلمانانو سر برائے نام یو زیو او که پتاسو حملو نو منگ پتاسو گزار نکو ہاں که موقع میں لوشن را خپل مسلمانان بو ستاسو مرگری بیو دا منافقانو دا خبر کولے ذالک بانہم دا پدی وجہ چھ بے شک دوی قالو دے کافرو ویل دے منافقانو کافرو للذین کرہو اگے خلقو تچاوی بیزارو ما نزل اللہ دا اگے سنچ اللہ نازل کری دی چھ دا قرآن نا بیزار خلق دی یہودیان وغیرہ اگیتا بدے منافقانوی سنطیعکم فی بعض الامر زرد چھ من بستاسو تابداری کو پا بعض کارونو کے من بستاسو من استاس مرگری بیو واللہ یعلم اسرارهم اللہ تا معلوم دی دوی مشورے اسرارهم دوی اگر مشورے اللہ تا معلوم دی فکیف اذا توفتهم الملائکت یضربون وجوہهم و ادبارهم پس سرنگے ناشنا حال بوی فکیف اذا توفتهم الملائکتو پکم وقت چی وفات کئی دوی لر فرشتے دا منافقانو لچ مرگ راشی فرشتہ راشی روح تی اخلی نصبہ کئی یضربون وجوہهم و ادبارهم فرشتے با وہی یضربون وہی بدا فرشتے وجوہهم مخوند دے منافقانو و ادبارهم و شاگان ددوی دا زنکدن وقت با فرشتے راشی او وی بے کلا پا مخا و کلا پا شا
دے نفاق خوند و مذہب دغا وقت و معلوم شی فکیف اذا توفتهم الملائکتو پس سرنگ ناشنا کیفیت بوی دا سختے و دا عذاب کیفیت بوی اذا توفتهم الملائکتو پا کم وقت چی وفات کئی دی لرا روح قبض کئی دے منافقان نا ملائک یضربون وجوہهم وہبا مخون ددوی و ادبارهم و شاگان ددوی ذالک بانہم اتبعو دا پا دے وجہ چی بے شک دا منافقان چی دی تابداری کولا ما اسخط اللہ دا اغس چی اللہ بے غصہ کو وکرہو رضانہو او دوی ناخوخ گنا رضا دا اللہ رضا مندی خوخنوا فاحبط اعمالهم اللہ برباد کل عملون ددوی سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار برحمتك يا أرحم الراحمين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أم حسب الذين في قلوبهم مرض أن لن يخرج الله أضغانهم ولو نشاء لأريناكهم فلعرفتهم بسيماهم ولتعرفنهم في لحن القول والله يعلم أعمالكم ولنبلونكم حتى نعلم المجاهدين منكم والصابرين ونبلو أخباركم صدق الله العظيم سورة محمد شپگشتما سپارہ یو کم دیرشم آیات ام حسب الذين في قلوبهم مرض دا پیغمبر علیہ السلام زمانہ کی منافقانو او دا اغوی پزرونو کے دا اسلام خلاف او دا مسلمانانو خلاف کنا او حسد او دشمنی وا منافقان خو پظاہرہ دا اسلام دعوے کولا دا پیغمبر علیہ السلام دا محبت اظہار بے کو خو پزڑ کی دشمنی وا دا دوی پبارہ کے اللہ پاک آیاتون نازل کرل چہ دا خلق خو پخلے باندوئی چہ اللہ عالم الغیب دے نہ دوی دا دے خبر نہ ولی بے فکر دی چہ دا دوی باطن اللہ تا معلوم دے باطنی رازنا او پٹ دشمنی اللہ تا معلوم دا دوی ولی بے فکر دی ام حسب الذين في قلوبهم مرض آیا خیال کئی گمان کئی اغا خلق فی قلوبهم کہ دا دوی پزرنو کے مرض دا نفاق دے اللہ یخرج اللہ اضغانہم خیال گمان کئی دا کافران
اللہ یخرج اللہ چ اللہ بخارج نکی را او بنباسی اضغانہم ددوی کنا ددوی دشمنی حسد او کنا با اللہ کارا نکی دا خیال کئی اضغان دا ضغن جملا نو اللہ با ددوی دا کنا و حسد دا با اللہ پاک کارا کئی اگر پٹ کنا او پٹ نا پسندیدگی دا اسلام اب اللہ کا رکی ام حسب الذین آیا خیال و گمان کئی اگر خلق فی قلوبهم مرض کہ پزرون لدوی کے مرض دا نفاق دے اللہ یخرج اللہ کہ اللہ بخکارن کی اضغانہم ددوی کنا او حسد دا اسلام او دا مسلمان سر کنا حسد دا بخکارن شی دا گمان کئی مسلمانان با ددوی دا فریب نا خبر نشی نو دا سندا اللہ بخکار کئی ولو نشاء لاریناکہم اللہ فرمائی ولو نشاء کچر من اغوارو لاریناکہم نخامخا بتا اخیو دوی لارینا خامخا بمن اخیو کا تاتا ہم دوی دا منافقان بدتا اخیو کہ اللہ اغواری نو دا منافقان بدتا یو اخی نم بدتا دا یو اخی چی دا فلانے منافق و فی الحال اریو کار کے دا اللہ حکمت دے نو دا اللہ حکمت دا تقاضا فی الحال نکی چوز دا تنمون طول اخی اسے اللہ پاک پیغمبر علیہ السلام تا دمرا پویا ورکڑے وا دمرا دا ایمان رنائے ورکڑے وا چھ سریبو تا مقامق شنو پیغمبر علیہ السلام با پی پوئی شو چھ دا بندہ منافق دے یا دا مخلص مسلمان دے پیغمبر علیہ السلام با پا فراست ایمانی باندے بندہ اپی جندہ چھ چہرے تبیو کتنو پوئی بشو پی بیا مخ کے دا دے منافقانو انداز بیان نہ دا خبرو نہ بمعلومی دا چی دا منافق رہی چی زڑا دا نن خیرنوی نو دا غین خیرن خبری روزی او چی زڑا دا نن پاکوی نو دا غین پاک خبری روزی نو حالات دا پٹو زڑنو دا گفتارا معلومی گی چی خبر بندہ کئی تو بس بل بندہ پی کی چی دا دزڑ کی سری اس دا پویا ایمانی رنا سر معلومی گی ولو نشاء کچر من اغوارو لاریناکہم نخامخا بتا تدوی اخیو فلعرفتہم بسیماہم پس تب پیجنی دوی لرا بسیماہم پا علامو دوی دے چہرے نبا معلومی گی پا علامو بے پیجنی وَلَتَعْرِفَنَّهُمْ فِي لَحْنِ الْقَوْلِ خامخاب دوی پیجنی تو پا انداز دا بیان کی فی لحن القول دا خبرو پا انداز بے پوشی پیغمبر علیہ السلام تا رستو اللہ پاک نمون خولیو چی فلانے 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 منافق دے شپک درش کسان نمونے و تخولیو دا منافقان دی او پا یو مجلس کی یوزر پیغمبر علیہ السلام منافقان نمون واقع فلانے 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 اوزا باردہ دے دینا تا منافق دی کارا نمونے واقعشتل او دا مجلس نے پاسن او سنمون دا سری جگہ پیغمبر علیہ السلام تا معلومو خو چاہتے بیانول نا صرف یو صحابیو
رازدار دا پیغمبر علیہ السلام اغتے ویدی خو پاغی پابندی لگولو چی تب چاہتا وینا چی فلانے فلانے منافق دی. تو صحابہ کرام دیر قل خلقو پیغمبر علیہ السلام چی پا دا پابندیو لگولو نو آغا نبا چاہتا پوس نکو چی منگ تا موئے کنا خیر دی منگ خو بندوائی خود تخو منگ تا خیا وصلی وقت خدا مسئلہ دا کنا چی او خبر چاہتا معلومی او پابندی وی پیچھے دا بچاتا نوے نورو تا پتہ لگی نوی ما تا خوزان لوئے کنا خیر دا زبا نویم خو ما تا خوایا نبیا چیرل شوروشی نو پچل ول دا غرازدار نا خبر ہو باسی صحابہ کرام دا کار نکو. عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تا پتہ ہوا چی دی صاحب تا منافقان معلوم دی خو خبر دا راز دا دا بے وطن نوے چی ما تا خیا وہ چی عمر رضی اللہ تعالیٰ عنہ پا مختلف علاقوں کی گورنران مقرر کریو نو کل کل بیدتا ہوئی چی دا دا گورنرانو دا پیرسو گورا دیکھ خو منافق سوک نشتا ناغبا غنمون تو کتن نوی نا دیکی نشتا نابا خوشالو چی دا خیری گورنران نے خالص مومنان دی منافق پاکی نشتا دی کل کل چی سردو بدل بوشو بیا بے وطا پیرسو خود دیکھو گورا منافق پاکشتا ناغا چی با پاکی چی سوک سی که او یو پاکشتا تو بیا با غیر نوی چی کم یو دی چی آغا بدل کما راز دا پیغمبر علیہ السلام بے نمعلوم ہو بیا با غردو بدل شورو کو سوک بے ویستل نوی بے واغش سوک یو دیتا بدل سوک بل دیتا بدل او چی نوی کسان با پکران او زالو پکی اوتل بیا بے اس دا نوی فرسو گورا منافق پاکشتا چی آغا با کتا منافق بوتل اس پاکی نیشتا بیا با مطمئن شو راز دا پیغمبر علیہ السلام نہ معلوم ہو. وَلَوْ نَشَاءُ لَأَرَيْنَاكَهُمْ كَچَرِ مَنْ اُغْوَارُ نُتَاتَبَ اُخَيُدَ مُنَافِقَانْ فَلَعَرَفْتَهُمْ بِسِيمَاهُمْ پس تب اپی جنی دوی لرپا لامود دوی وَلَتَعْرِفَنَّهُمْ فِي لَحْنِ الْقَوْلِ او خامخابت اپی جنی دا منافقان پا انداز دا بیان کی دا خبرو پا طرز کے بے اپی جنی واللہ یعلم اعمالکم اللہ تا معلوم دستاسو عملنا حیثیو خبر استاسو دا اللہ نا پتن دا نکا پتی خبری ویو کخکار خبری اللہ تا طول اخکار وی وَلَنَبْلُوَنَّكُمْ حَتَّى نَعْلَمَ الْمُجَاهِدِينَ مِنْكُمْ وَالصَّابِرِينَ اللہ پاک دا جہاد حکم کئی نو پدے کے کرا او کوٹا مومن معلومی گی کم کس دا اللہ پلار کی جہاد کولو والا دے سخت امتحاناتو کی ثابت قدم پاتے کے دو والا دے او سوک دے چے دا اللہ پلار کے ثابت قدم نہ پاتے کی گی. وَلَنَبْلُوَنَّكُمْ خَامَخَابَ مَنْ آزمائش و امتحان کو پتا سبان دے حتی تردے نعلم المجاہدین منکم چے منگا معلوم کو مجاہدین پتا سکے اللہ تخو معلوم دی خود خلق تے معلوم کی والصابرین اور سوک صبر کو ان کے ثابت قدم دی اللہ وی منگ دام معلوم کو تو اللہ تا معلوم دی خود خلق تے معلوم کی وی خی وَنَبْلُوَ أَخْبَارَكُمْ او اللہ تحقیق کی ستاسو دا خبرو ستاسو دا حالاتو تحقیق اللہ پاکو کی وزن معلوم کی اللہ چی دے بندے کی سمرہ ایمان و اخلاص دے بندے کی سمرہ دے نو اندرونی احوال داغے خبر عملا ثابت کی اللہ پاک ان الذين كفروا وصدوا عن سبيل الله بے شک اغا خلق چی کفر کرے وصدوا عن سبيل الله او من کول کی دلال دا اللہ نا وشاق الرسول او مخالفت کرے دا اللہ دا رسول من بعد ما تبین لهم الہدا رسد دین چی دیتا خواضح شوی دے ہدایت لن یضر اللہ شیئا ہرگز بسرر ان رسی
حیث شی ضرر بون رسیدی اللہ تا وَسَيُحْبِطُ أَعْمَالَهُمْ او اللہ بددوی عملنا برباد کی ان الذین کفروا بے شک اغا خلق چی کفر کرے وصدوا عن سبیل اللہ او دا اللہ دا لارنے من کول کردی دا آیات دا منافقانو او پا یہود کی بنو نذیر او بنو قریظہ دا دی پا بارہ کی نازل شوی دی عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما فرمائی چی دا بدر پا موقع باندے غزوہ بدر پا موقع دا قریش 1000 لخکر دا مکہ مکرمین راغلیو دا کافرو 1000 لخکر دا مسلمانانو خلاف راغلی نو دے منافقانو کی دے یہودیانو کی 12 کسانو او دا دے طول لخکر دا خوراک انتظام ذمواری اگوی اغشتوا دا کافر دا لخکر دا خوراک انتظام 12 کافر کو ہر روز با یو کس دا طول لخکر دا پارا خوراک تیارو دا مسلمانانو دا ختمولو دا پارا دا امدادے کو دا اللہ دا لارے نے منی کول او خرچے کو دے خیرات کو دا خیرات پکار راگے نا ضائع شو اگر 1000 لخکر شکست خوڑو او دا دوی دا 1000 لخکر روزانہ ڈوڑے لو شوا بس لاڑلا نہ پکی دنیا کے سے خیر راگے او نہ پا آخرت کے آخرت کے خو خیر ذکنیشتا چی دا اسلام خلاف او پا دنیا کے سا فیدہ و تخکارا نشولا جنگیو نگٹر مسلمانان ختم نکرن نہ دین شو نہ سا دین شو اسم نشو سیحبط اعمالهم اللہ بددوی عمل برباد کی نہ دا اسلام خلاف کوششونا کامیاب نشو سیحبط اعمالهم عمل برباد نو دا عمل برباد ذکرے کہ کافران دی او منافقان دی نو کفرس کا نیک عمل ممکن غم برباد دے دا خلا خراب عمل دے عمل برباد سیحبط اعمالهم عمل بے اللہ پاک برباد کی یا ایہا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول اے ایمان والو اطیعوا اللہ تابداریو کہتا سو حکم امنے دا اللہ و اطیعوا الرسول او دا اللہ دا رسول حکم امنے و تابداریو کے ولا تبتلوا اعمالکم مباطلوے تاسو خپل عملنا لا تبتلوا اعمالکم خپل عملنا بربادوے ما عمل بربادے دل خو پا کفر کی گی جو مسلمان وی او دے نیک عملنا کہ دے کافر شی مرتد شی نبدا دا عمل طول برباد شو چی سمرا نیکی کڑا طول ضائع شو او یو بندہ باز نیک عملنا کڑی وی ہوا سرا ریاکاری کئی اخلاص پکی نوی نو دا عمل ہم برباد دے دا ریاکارے پا وجہ باندے عمل برباد وما امروا الا لیعبدوا اللہ مخلصین لہ الدین اخلاص سر عبادت کی الا للہ الدین الخالص عبادت خالص دا اللہ دا پاروئی نہ کریا پا کرال نہ عمل باطل او یو انسان دے بل انسان سرے خیگڑا کرے دا
خیراتے ورکڑے زکاتے ورکڑے رے نبیا و تکل کل یاداش کی دخل کو مخ کے دا فلانے دا لوگی مڑکے دا نو بس زما پیڑوسوا دے دا نو یو بورے اوڑا میں وہ کرو لے گل اسی یو ٹیم غوڑی میں والا واغشتل ناغا غریب مجلس کے ناسی نو دیوی چی دا لوگی مڑکے دا خوارو نو ما و سر امدادو که ناغا غریب سترگخ کتا کی شرمئی ہے اس خل کو مخ کے ہوتا یاداش کی نو دا زباتن بیا مکوا کزباتن کیا نو دا نیکی دی برباد شلا او بل دا چی دا خیگر دا کرد دا غیر نرستو تا تکلیف مراسوا نو دا دے سر ام عمل بربادی گی یو سڑیو ناغا یو ترکان لے 50 روپے زکاة ورکا نو چه زکاة ورکا والا نو بیا بیا والا میز ورلے کہ دا میز میں لگ خراب دی یو میغ دو پیٹاکوا تک بیا والا پیسے بیا ورنکلی کت بیا ورلے کہ دی کہ لگ کارو کا چڑمات شوی دی کت خپمات دی کہ کارو کا نو دا پیسو صد بیا ہوتا نکو کال تیر شو نو کال پسی والا 10 روپے زکاة ورکا چه 10 روپے زکاة ورکا ناغا ہوتا واپس کی وی پا 15 روپے میں دل یو کال خدمتو کا پا 10 روپے راتلن کی کال خدمت زیمانا لما بس پی مالا زکاة مرا کوا 15 روپے زکاة ورکا نو یو کال ایت خدمت غشتا لا تبتلو صدقاتکم بالمن والعذا لا تبتلو صدقاتکم دا اخپل صدقات مباطلوے بالمن پس باتنا والعذا پا تکلیف رسول دا خود اگر تکلیف و رسول کال لیتے خدمتگار جوڑ کرے نخپل نیک اعمال پس باتنا پا تکلیف رسول باندے مباطلوا اور دا عمل باطلول دام دی چی دا 2 رکعتو نفل و نیت دے تڑلے بغیر رسو واجی دے منزمات کو دا خطا باطل کا میں ماتوا سرتے ارسوا کہ نفل دی ہم تا شورو کو لازمان نفلو بشروع اس دربانی دا لازم شوی دی روجہ نیولی را نیت تیو کچھ دا ما نفلی روجہ را اسی بھی سدی روجہ ما تکللا دا پتا لازم شز بے قضا روڑی باطل وما اخپل عمل در حفاظت کو برباد مکہ ان الذين كفروا وصدوا عن سبيل الله بے شک اغا خلق چی کفر کرے او من کولی کری دلار دا اللہ نوشاق الرسول او مخالفت کرے دا پیغمبر علیہ السلام من بعد ما تبین لهم الہدا رسد دوین چی دیتا ہدایت خواضح شوی دے لن یضر اللہ شیئا دی با ہرگز ہز ضرر اللہ تا ان رسی وسیحبط اعمالهم ضرد چل اللہ بددوی عملون برباد کی یا ایوہ الذین آمنوا اے ایمان والو اطیعوا اللہ تاسو حکم امنے دا اللہ تابداریو کے دا اللہ و اطیعوا الرسول او تاسو تابداریو کے حکم امنے دا رسول علیہ السلام ولا تبتلوا اعمالکم او مبرباداوے تاسو قل عملنا ان الذین کفروا بے شک اغا خلق چی کفر کرے وصدوا عن سبیل اللہ او منک ولی کری دا اللہ دلارنا ثم ماتوا بیادوی مرشو وهم کفارن پدا سے حال کی چدا کافرانو پا کفر کی مرشو فلن یغفر اللہ لهم پس ہرگز با اللہ دویتا بخنون کی چدا اللہ دلارنے منی کولم کری دی او پدا سے حال کی مرشو بالکل اللہ پاک بخینا فلا تہنوا وتدعوا الى السلم مسلمانانو لپکار دی جدا کافرانو پا مقابلہ کے کم ہمتی نہ کئی سستی نہ کئی او اسنا
دا کافر سر دا جنگ جگڑے او دا مقابلے نا او یریگی او کافر توی چی رادے چی جوڑو کو نو صلح دم نکی او کنا دا سے زر زر غارک دے چی صلح کو او جہاد نکے نو کافر دشمن بدر مانے لکہ دا زمری رازی بیا نو مسلمانان با مغلوب شی و کافر با پی غالب شی البتہ کہ یو وقت کے امیر المؤمنین مصلحت اگنی دا مسلمانانو پک خیری ناغا صلح کولی شی فلا تہنو پس سستی مکوئے وتدعو الى السلم او بلن مور کوئے تاسو صلح تا دا صلح دعوت مور کوئے وتدعو الى السلم ولا تدعو الى السلم صلح لبلن مور کوئے کہ مسلمانانو پک خیر نی او نقصان یہ پکیوی نو صلح مکوا اگر مسلمانانو پک خیرو بیا صلحو کا وانتم الاعلون ام تاسو بغالب یہ ام تاسو باعلائے خو پشرد دی ان کنتم مؤمنین کہ تاسو مومنان یہ پا اللہ یقینی نو تاسو بسر بالائے تاسو بغالب یہ وانتم الاعلون صبر بکے مستقل مزاج بے ثابت قدم بے نو انتب غالبی وانتم الاعلون امتاسو بغالبی واللہ معکم واللہ پاکستاسو مرگرے رے ولن یترأکم اعمالکم اللہ با کم نکی عملون استاسو نقصان بدر نکی استاسو عملون تا کہ کم عملم دناغے کی با نقصان نی انما الحیات الدنیا لعب ولہو بے شک زندگی دا دنیا لعب ولہو کھیل تماشا دا لو بے ٹوکی دی دا دنیا زندگی ٹولے لو بے ٹوکی او اصل زندگی دا آخرت زندگی دا جنت وَإِن تُؤْمِنُوا وَتَتَّقُوا کچرے تاسو ایمان روڑو دا اللہ پزاتم یقینو وتتقو او تقوام کولا پرہیزگاریم کولا مخالفت دا اللہ نے رضان بچ کو یؤتکم اجورکم اللہ بدر کی تاسو تا اجورکم ستاسو اجرنو بدلے ولا یسألکم اموالکم اللہ سوال نکی نغوالی تاسو نا مالو نستاسو ستاسو مال اللہ پاک تاسو نغوالی نا اللہ حاجت نلری مال در نغوالی اللہ پخپل ورکولو والا لے طول مخلوق تا تمام ضروریات پورا کولو والا اللہ او اللہ ستا محتاج نلے اللہ فرمائی ما ارید منہم من رزق زخو نغوارم دا دے خلقو نرزق او روزی وما ارید ان یطعمون او زا ارادہ نکوما چدوی پا ما خوراک اکی مال خوراک راکی ان اللہ هو الرزاقو بے شک امدہ اللہ رزق ورکون کے لئے ذو القوت المتین قوت والا لے زورور اللہ لے او تانا سغواری نا یہ خلق با وینز غلامان پخوا اغشتل پیسے بے پیور کرو بیا بے پاگوی باندے محنت مزدوری کولو وے گٹا بروڑے و مالا براکے نو داغے غلام او دا وینز ضروریات بدے مالک پورا کولی اس کو وینز غلامان نشتا مثال پتور باندے او سڑے میخ حساتی نو دا دے میخ دا خدمت دا مالک ولی کئی او با ورکی گیا ورکی دا گرمے دا یخنے انتظام کئی دا دمرا خدمت چے کئی نو دیتے تمہ کئی چے دا میخ مالا پے کئی کہ دا پیو تمہ تلے رکی نو دا سڑے سے لیوانے چے دا میخ خدمت کئی
دا میخه بیا خرڅی چې پی نه کوي دا میخه خرڅی نو دا دې څاروو د خدمت نه د مالک غرض دی چې ما ته به فایده رسوي پی به راکوي یو مالک چې وینځه غلام ساتي نو د ته دا غرض دی چې دی به مې خدمت کوي دی محنت مزدوري کوي ماله به فایده راکوي نو ځکه ساتي نو دا اللہ چې دا خپل مخلوق ساتي نو اللہ پا دے نورو مالکانو مقیاس کوا کہ اللہ وی چې تو مال سکے اللہ تا تا محتاج نہ دے اللہ محتاج نہ دے کہ مخلوق پیدا کرے دے او دا دے مخلوق نہ اللہ زان لے پیدا کری اللہ سر خزانے بسیار ڈکری او دا ٹولے تال پیدا کری دا فارسی یو شاعر وی من نکردم خلق تاسو دے کنم بلکہ تابر بندگان جو دے کنم من نکردم خلق تاسو دے کنم ما مخلوق دے لنل پیدا کرے چیزت زان لفید والما بلکہ تابر بندگان جو دے کنم بلکہ دے لمے پیدا کری چی پا بندگانو باندے سخپل سخاوتو کما اللہ وی زلن سغوارا نتال در کوما وَإِن تُؤْمِنُوا وَتَتَّقُوا او کچر تاسو ایمان روڑو یقینم اولرو وَتَتَّقُوا او تقوی پریزگاری مکللا یؤتکم اجورکم نو اللہ بدر کی تاسو تا اجر نو بدل استاسو ولا یسألکم اموالکم اللہ نغوالی لتاسو نمالو نستاسو ان یسألکموها فیحفکم کچرے اللہ غستے لتاسو نمالو نستاسو فیحفکم و بیا مبالغہ کولا تاکیدے کو پدے غسلو کے چٹول مالے درنا غستے یسألکموها کچرے اللہ ٹول مالو نلتاسو نغستے فیحفکم و تاسوی تنکروے مبالغہ درنا پسوال کے کروے نو تبخلو تاسو با اکثریت بخل کرو اللہ لبم سنوی ورکرے وَيُخْرِجْ أَضْغَانَكُمْ او اللہ بخکار کرو ستاسو دزراغا بخل دزراغا خفکان بے دلخکار کرو کہ پٹول مال ورکورو بخبکی دے ہا انتم ہا اولائے خبردار شتاسو اغ خلقے تدعون چتاسو را بللکے گے لتنفقو فی سبیل اللہ چتاسو خرچ اوکے دا اللہ پلار کے نو پا سلویخت روپو کی یو روپے دا نا اللہ غواری سلویخت ما روپے زکاة فمنکم من یبخل پس بعد پتاسو کے اغا خلق دی یبخل چی اغا شمتوب کئی بخل کئی ومن یبخل اغا چاچ بخل کو فإنما یبخل عن نفسه نو دے بخل کئی شمتوب کئی پخپل زان بانے نقصان بیدتوی واللہ الغنیو اللہ غنی و بے نیاز دے بے پرواہ دے وانتم الفقراء او تاسو فقیرانو محتاج ہے وان تتولو کچر تاسو مخ اگردو دا دن دا قبل ولونا دا اللہ پنم دا ورکلنا مخ اگردو یستبدل قوما غیرکم اللہ با بدل کی او قوم را ولی کیا بستاسو نا غیروی غیرکم تاسو بلری کی نستاسو پدے با اللہ نور قومنا پیدا کی ثم لا یکونو امثالکم بیا باغوی استاسو پشانتی نوی اگوی با دا دن پا خدمت کے پیش وی استاسو نا باغوی دیر تابدار دا اللہ وی نور خلق با اللہ پاک پیدا کی دے آیات کے اللہ پاک مالدار خلق کو تدا خبر واضح حکللا کہ اللہ تستاد مال ضرورت نشتا او کتا مال دا اللہ پنم ورک نو دا دے عوضن بدلے دا دین دیر اللہ تعالی درکے او کتا مخ ارے دا دین خدمت نکے تا بلری کستا پا دے بدا سے کل خلق پیدا کی دا اللہ پا دین باندے بمال و جان قربانی کی نور خلق با اللہ پاک پیدا کی نور با پیدا کی دا پیغمبر علیہ السلام تا صحابہ کرام اگر نور خلق
اب سنگئی کہ کدا خدای لری کہ دی پدے نور پیدا کی تو سلمان فارسی دے پیغمبر علیہ السلام پخوا کے ناس تو پیغمبر علیہ السلام پاغلاس کی کوئی دا قوم پہ پیدا کی کہ فرض کا دین حق پا سریا ستوری کی وی کہ اغزے تا رسیدل دا خلق و گرانی نو دا فارس سا خلق بلار شو دین با حاصل کی او پاغے باندے با عمل کی دا فارس خلق ویدے نا مراد عجم دی نو کہ عرب کار دا دین انکی عجموں کے با خدا دا سے خلق پیدا کی کہ دا دین کار با اکی امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا فارس پا خلقو کی دمر دا دین خدمت کرے لے کہ اکثریت علماء دا امت وی دا دے آیات نا مراد اندق کا کس دے دا دے حدیث مبارک نا امام ابو حنیفہ او دا غمر گری چاہوی دا دین سمر خدمت کرے لے سبحان ربک رب العالمین